نمسڪار ساٿيو هن وقت اسان ٽي دوست پاڻ ۾ ويٺا آهيون هيڏانهن شري ناري لڇواڻي نمستي ۽ ڀڳوان باباڻي ۽ مان ڪنور شواڻي ۽ اڄ اسان جي گڏ ٿيڻ جو ڪو خاص مقصد آ ڪجهه ئي ڏينهن اڳ ڀارت جي اپ پرڌان منتري جي جيون تي هڪ ڪتاب لکيو ويو سنڌي ٻوليء ۾ سنڌي ڀاشا ۾ ته ۽ جنهن جو مهورت به ايل ڪي آڏواڻي صاحب جي گهر ۾ ئي ٿيو ۽ ان حاصلات لاء اسان ڀڳوان باباڻي کي تمام گهڻا هو واڌايون ٿا ڏيون ڇو ته انواد ڪرڻ ۾ انهن جو جيڪو مکيه هٿ هو سو ڀڳوان باباڻي سائين جن جو هو ته اسان پوري وارتا پوري ڳالهه اهو ڪتاب انهن ڪيئن ٽرانسليٽ ڪيو ڇا ٿيو ته اسان ان جي واتان اها ڳالهه ٻڌڻ چاهينداسين ۽ ناري صاحب جي هٿ ۾ هڪڙو ڪتاب ٻيو به آهي سنڌي شاعريء جو پنهنجا پاڇا ان جو ليکڪ به آهي شري ڀڳوان باباڻي سائين. ۽ ڀڳوان باباڻي ڀائو هي ڪتاب پنهنجا پاڇا منهنجي هٿ ۾ آهي ۽ مون کي اها ڄاڻ ملي ته توهان تيرهين مارچ تي اڳئين اپ پرڌان منتري معنيٰ deputy prime minister of India Shri Lal Krishna Advani جي گهر ويا هئا، جتي سندن لکيل ڪتاب، جيڪو اوريجنلي انگريزيء ۾ هو، مائي ڪنٽري، مائي لائيف. ها. ٺيڪ آ. بلڪل. ته اهو لال ڪرشن آڏواڻيء پنهنجو ڪتاب لکيو ۽ جنهن جو مهورت، جنهن سنڌي انواد ان جو جيڪو ٿيو، تنهن جو مهورت تيرهين مارچ تي توهان انهن جي گهر ۾ حاضر رهي ۽ ڪيو سڀني معزز مهمانن سان گڏجي اتي توهان پنهنجو ڪتاب به اتان ان جي ڌيء پرتيڀا آڏواڻي ڪجهه ٻين مهمانن کي به پهچائي ان جي لاء پهرين توهان کي واڌايون مهرباني ها ۽ هي جيڪو توهان ڪم ڪيو آهي ۽ لال ڪرشن آڏواڻي صاحب جو ڪتاب مائي ڪنٽري مائي لائيف اهو انگريزيء ۾ لکيل هو ته اهو سنڌيء ۾ ترجمو ڪرڻ جي ڳالهه ڪيئن شروع ٿي، ڪٿان شروع ٿي ۽ توهان وٽ اهو ڪم ڪيئن پهتو، انهي باري ۾ ٿوري ڄاڻ کپي. دراصل انگريزيء ۾ لکيل مول ڪتاب جو ٽرانسليشن سنڌيء ۾ ڪرڻ لاء ممبئيء جي ڊاڪٽر رام جواهراڻيء شري آڏواڻي سان سمپرڪ ڪيو هو جي ۽ آڏواڻي جن ڪافي حجت کان پوء اها ڳالهه قبول ڪئي ته اهو ڪتاب سنڌيء ۾ اچي. اڇا. ان کان پوء جواهراڻي صاحب مون سان سمپرڪ ڪيو ته ڀائي مون کي هي ڪتاب سنڌيء ۾ ڪرڻو آهي تون ان ۾ مون کي مدد ڪندين؟ مان چيو اها ته منهنجي لاء خوشيء جي ڳالهه آهي ته اسان جي سنڌيء جي ايڏي مهان اڳواڻ ۽ اسان جو پرڌان منتري جيڪو رهي چڪا آهن انهن جي پاران لکيل ڪتاب مان سنڌي ڀاشا ۾ انواد ڪيا ان لاء ان کان وڌيڪ ٻي خوشي جي ڳالهه ڪهڙي ٿي ٿئي منهنجي لاء پر هاڻي مان انهن جي اڳيان پنهنجو ويچار رکيو جي ته اهو ڪتاب جيڪڏهن ديوناگري لپيء ۾ اچي اڇا ته وڌيڪ پبلڪ تائين پهچندو جيڪي سنڌي نه ڄاڻن خاص ڪري اسان جي نئين پيڙهي اهي پڙهي سگهندي جي ته ان ڳالهه تي جواهراڻي صاحب ٻڌايو ته آڏواڻي صاحب جو چوڻ آهي ته منهنجو سنڌي ٽرانسليشن جو ڪتاب صرف سنڌي لپي جيڪا منهنجي سنڌي لپي آهي اري واه واه انهي ۾ اچڻ کپي. واه واه اها ته توهان هڪڙي خاص ڳالهه چئي ۽ انهي ۾ هڪڙو وڏو سنديش لڪل آهي جيڪو اڄڪلهه جتي ڪٿي ڏسو ڪي ماڻهو ۽ هميشه ڪندا رهندا آهن ته ڀائي سنڌيء جي لپي سنڌي لپي نه هئڻ گهرجي، اها غلاميء جي نشاني آهي، ان ۾ جيڪو آهن غير هندو ڀاشا جا اکر آهن وغيره وغيره اهي ڳالهيون ٿينديون انهن رهنديون آهن. ماڻهن لاء به ان ۾ اهو هڪڙو سنديش آهي اسپشٽ ته جيڪو شخص هندوتو سان هيترن سالن کان جڙيل آهي اهو به پنهنجي لپي چاهي ٿو ته جيڪا سنڌي اوريجنل سنڌي لپي آهي انهي ۾ منهنجو ڪتاب ڇپي. ته دادا لال ڪرشن آڏواڻيء جي خود اها اڇا هئي ته اهو ڪتاب سنڌيء ۾ ڇپجي ته سنڌي لپيء ۾ ئي ڇپجي ته اهو ڪم توهان وٽ آيو معنيٰ توهان ٽائيپ به توهان ڪيو آهي؟ ها سڄو ڪتاب ٽائيپ مان ڪيو. ها انواد به توهان ڪيو آهي؟ انواد مان ڪيو آهي. جي. ۽ ان کان پوء ڊاڪٽر رام جواهراڻي به ان ۾ محنت ڪئي مون کي ساٿ ڏنو. جي. انهن به جيڪي ان کي بعد ۾ سڌارڻو هو يا پروف ريڊنگ ڪرڻي هئي اها سڄي محنت انهن ڪئي آهي انهن ڪافي محنت ڪئي آهي. ان ۾ ڪو شڪ ناهي. ته هي ٽائيپ جو ڪم ته ڏاڍو وڏو ٿيو هوندو هڪڙو ته انواد ڪرڻ وري ان کي ٽائيپ قريب ان کي 15 مهينا لڳي ويا. 15 مهينا؟ ها. ته گهڻا صفحا آهن هن قريب ڪتاب ۾؟ 1200 اهو نه ڪي توهان هڪ ڪتاب نه هڪڙو گرنٿ چئي سگهو ٿا 1200 صفحا آهن. واه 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 1200 صفحا ها. ته هي ته وڏي ڳالهه ٿي سائين. انهي ۾ توهان کي خبر هوندي ته آڏواڻي صاحب بچپن کان وٺي معنيٰ سنڌ جون ڪي به ڳالهيون هونديون آهن. آڏواڻي جي مطلب سنڌ جو جيون به انهي ۾ آهي. جي. سنڌ ۾ هو ڪيئن آر ايس ايس سان جڙيو، سنڌ جي اسڪولن جي پوزيشن ڇا هئي، سنڌي ڀاشا جي پوزيشن ڇا هئي، انهي باري ۾ ٿورو ٿورو ذڪر آهي. انهن 14 سالي جي عمر ۾ شاخا جيڪا آر ايس ايس آهي ان جي شاخا جوائن ڪئي. اڇا اڇا. تڏهن کان ئي هو آر ايس ايس سان جڙيل آهن ۽ اڃا تائين ان ئي پارٽيء سان ان ئي سنگهه سان ايمانداري سان جڙي ڪري ڪم ڪري رهيا آهن. ته هي ڪتاب پبلش ڪنهن ڪيو؟ معنيٰ ان جو جيڪو خرچ پکو ٿيو هوندو ۽ جيڪي ٻئي بندوبست ٿين ٿا ڪتاب ڇپائيء ۾ ته ان ۾ ڪنهن جو هٿ آهي؟ هي ڪتاب تمام وڏو آهي ۽ جنهن نموني سي کان هو ڇپايو آهي، جنهن اسٽينڊرڊ جي ليول تي اهو ڇپايو ويو آهي، ان ۾ مان سمجهان ٿو ان جو خرچ لکن ۾ ٿيو هوندو ۽ اهو سڄو خرچ گلوبل سنڌي ڪائونسل سنسٿا هڪڙي بمبئيء جي انهي ڪيو آهي. گلوبل سنڌي ڪائونسل ها ممبئي ان جا جيڪي چيئرمين آهن اهي اسان جا راجيه سڀا جا سدسيه جيڪي آهن شري مهيش ڄيٺملاڻي رام ڄيٺملاڻي جو سپتر. ها رام ڄيٺملاڻي جو سپتر. اڇا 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 اهي ان سان جڙيل آهن. اهي اڌيڪش آهن ۽ ڊاڪٽر رام جواهراڻي ان جو سيڪريٽري آهي. اڇا اڇا ۽ ٻيا به مون کي خبر پئي ته مهمان ٻاهريان به آيا ها اتان لکنؤ مان به آيا، پوني مان آيا، ممبئي مان آيا ۽ اسپين مان ٻه ڄڻا خاص سيڙجي آيا هئا. اڇا. شري سريش رائسنگهاڻي ۽ ان جي ڌرم پتني نشا رائسنگهاڻي. اڇا اڇا ته معنيٰ اهي سڄا جيڪي اهم معزز ماڻهو هن سان جڙيل آهن گلوبل سنڌي ڪائونسل سان گلوبل سنڌي ڪائونسل انهن هي سڄو بندوبست ڪيو آهي ڪتاب جي ڇپائڻ جو ته اهو سنڌيء ۾ ڪتاب ۽ سڀ کان وڏي اها ڳالهه آهي ته ان ڪتاب جي ڪا قيمت ڪونه رکي وئي آهي اهو ڪتاب سڀني کي فري ۾ پهچايو ويندو ۽ جواهراڻي صاحب جو چوڻ آهي جنهن کي به اهو ڪتاب کپي اهو مون کي پنهنجي ايڊريس موڪلي ته مان ان کي اهو ڪتاب موڪليندس. ايتري قدر جو هو سنڌ ۾ به اهو ڪتاب موڪلڻ چاهين ٿا پر پوسٽل جو خرچ ڏاڍو وڏو آهي ته اهو ذريعو ڳولهين پيا ته ڪيئن روبرو ڪي جيڪڏهن ڪو سنڌ جو ماڻهو هتي ايندو هجي انهي ذريعي موڪليون يا ٻئي جي سنڌ سان جي سمپرڪ هجن ته پر اهو ڪتاب سنڌ ويندو ضرور. هون هون ته هي ڪتاب توهان ته سڄو پڙهيو ئي آهي ڇاڪاڻ ته انگريزي ۾ هو ان کي اٿلو توهان ڪيو آهي سنڌي ۾ سڄو ڪتاب پڙهيو آهي ته لال ڪرشن آڏواڻي جي لائيف جون ڪي خاص گهٽنائون ڪي ٻه چار هڪ جيڪا خاص مان سان جيڪا سڄو هندستان جنهن سان جڙيل آ جي جڏهن هو پاڪستان جي ياترا تي ويو ها اتي ان زنا جي باري ۾ جيڪو ڳالهايو ها ڀائي سيڪيولر هو ها جنا سيڪيولر هو ان جو صرف هن ذڪر ڪيو هڪ ڪتاب جي ريفرنس ۾ جي هتي سائوٿ ۾ هڪ سندن سوامي آ انهن آڏواڻي صاحب کي ٻڌايو ته هن ڪتاب جي باري ۾ زنا جي باري ۾ اهو لکيل آهي ته هندستان پاڪستان کان ٿيڻ کان پوء پارليامينٽ ۾ جيڪو پهريون ڀاشڻ جناح ڏنو هو جي ان ۾ پارليامينٽ معنيٰ پاڪستان پاڪستان جي پارليامينٽ جناح اها خواهش ظاهر ڪئي هئي ته پاڪستان جيئن اسان جو ڀارت ديش آهي سيڪيولر تيئن پاڪستان به سيڪيولر ٿيڻ کپي ۽ هندو يا ٻيون جيڪي غير مسلم آهن جاتيون يا ڌرم جا ماڻهو رهن ٿا اهي سڀ پاڻ کي سيڪيور محسوس ڪن ۽ ان کي پنهنجو ملڪ سمجهي هلن. اڇا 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 اڇا. شري آڏواڻي صرف ان جو ذڪر ڪيو هو پر پريس ان کي هتي توڙي موڙي ائين پيش ڪيو جو هتي ڀارت ۾ آڏواڻي جي خلاف هڪڙو ماحول کڙو ٿي ويو. ان کان پوء سنگهه جي اندر به آڏواڻي جي مخالفت ٿي جنهن جو ذڪر هن پاڻ ڪيو آهي ۽ الاهي ته اسان کي خبر ڪونهي هن ڪتاب جي ذريعي پتو پيو ته معنيٰ آڏواڻي صاحب کي انهي گهٽنا لاء ڪيتريون ڳالهيون سهڻيون پيون ۽ جيڪي سندس خاص دوست هئا ننڍي هوندي کان انهن به هن کي انهي تي طعنا ڏنا. ها ته انهي جو هنن جي سياسي زندگي تي به ڏاڍو اثر ٿيو هوندو. وڏو اثر ٿيو ۽ شايد مان سمجهان ٿو هونء راشٽرپتيء جي پد لاء اهي ئي دعويدار هئڻ کپندا هئا سشڪت اهو به هڪ ڪارڻ ٿي سگهي ٿو. ۽ انهن شايد استعيفا به ڏني ڪنهن هڪ اڌ ها اهو ترنت جڏهن انهن تي. اهو آروپ لڳو نه ته هنن ترنت استعيفا ڏني مان پنهنجو پد ڇڏڻ ٿو چاهيان ته هنن کي چيو نه جيسين نو سي هي تنهنجو پورو ٿئي سيشن تيسين ڪنٽينيو ڪر ۽ ان کان اول جڏهن هنن تي هڪڙو ڀرشٽاچار جو آروپ لڳو اچھا اچھا اهو آروپ ڪوڙو هو ته هنن ترنت لوڪ سڀا تان استعيفا ڏني ۽ پرڻ ڪيو ته جيستائين منهنجو ان ڳالهه جو فيصلو نٿو اچي تيسين مان سڪريه راڄنيتي ۾ حصو نه وٺندس ۽ اهو پرڻ هنن پنهنجو پورو ڪيو جو ان کان پوء ان وچ ۾ جو لوڪ سڀا جو چناء ٿيو انهن گانڌي نگر هن جي رزرو سيٽ هئي ان تان هن هو نه بيٺا ان جي جڳهه تي پنهنجا باجپئي صاحب لڙائي چناء اهو. اڇا ته هي ته سائين ڏاڍيون دلچسپ ان ۾ ڳالهيون آهن گهٽنائون آهن هر هندستاني اهو ڪتاب پڙهڻ کپي هندستان جي آزادي کان پوء جيڪو سياسي اتهاس آهي انهي ۾ ان جي ڪافي جانڪاري ملي ٿي، جيڪي سرڪارون ان کان اڳ هيون، انهن چين جي حملي وقت، پاڪستان جي حملي وقت يا ديش مان جيڪي جهازن جا اپهرڻ ٿيا، ان وقت سرڪار ڪهڙيون ڪوششون ڪيون، سرڪار جو ڪهڙو رول هو يا ٻين سياسي ماڻهن جو ڪهڙا ڪهڙا رول هئا، انهي ۾ ڪافي انهن جو ذڪر آهي. سائين ته مهان ماڻهو ائين ئي ڪونه ٿا ٿين، انهن جون ڳالهيون به مهان آهن، انهن جي سوچ به مهان آهي، هاڻي اهو ته اسان کي ڪتاب پڙهڻو ئي پوندو. بلڪل ضرور پڙهڻ گهرجي. ته توهان وٽ اگر ڪڏهن ملي يا رام جواهراڻي صاحب کي جواهراڻي صاحب اهو پرڻ ڪيو آهي ته منهنجن ڏهن دوستن کي هو ڪاپيون ڏيندو 10 ۽ شايد اڳلين هفتي 15 ڏينهن ۾ هو هتي ايندا اهي ڪاپيون کڻي ايندا مان انهن کي رڪويسٽ ڪئي ته ڀائي پوسٽ موڪليو جي چي پوسٽ جو خرچ اجايو ويندو مان هتي اچي رهيو آهيان ته انهن سڀني کي ڪاپيون ڏيندس پنهنجي هٿ سان. ته سائين سڀ کان پهرين ته ڪنهيو شيواڻي ۽ ناري لڇواڻي ياد ڪجو. بلڪل توهان سائين ريزرو ٿي ويا بلڪل ريزرو ٿي ويا. سو دوستو جيڪو آڏواڻي جي جيون تي ڪتاب آيو آهي ان ۾ مختصر تمام ننڍي جانڪاري جيترا جيتري پهچائي سگهجي توهان تڪ آئي آهي ۽ کوڙ ان جون ڳالهيون سمجهڻ لاء توهان کي اهو ڪتاب پڙهڻو پوندو ان ڪتاب جو سنڌيء ۾ نالو نه ڇا آهي؟ منهنجو ملڪ منهنجي زندگي. منهنجو ملڪ منهنجي زندگي. ها انواد ڪندڙ ڀڳوان ٻاٻاڻي ۽ ڊاڪٽر رام جواراڻي. سو دوستو جيتري ڪوشش ٿي اسان توهان تڪ اهو سماچار پهچاياسين سدائين گڏ. مهرباني.